بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین، اہدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم، غیر المغضوب علیہم ولا الضالین۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل ہو اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صل علی محمد، آل محمد وعجل فرج آل محمد۔ بآواز بلند صلوات۔ دعائے وارث کائنات پر ٹریا قبول فرما۔ بانیان سادات عظام دا پرخلوص اہتمام 12واں بادشاہ اپݨی بارگاہ وچ قبول فرما۔ مومن مومنات جو بیمار ہن، مالک صحت ݙے۔ مصطفیٰ کوں مالک شفا ݙیوے، کرم خان دی والدہ کوں اللہ صحت ݙیوے۔ بزرگ جو دعا پئے منگدن، مالک مستجاب فرماوے۔ مالک جعفر شاہ دے والدین کوں ہمیشہ صحت سلامتی ݙیوے۔ بھراواں دے جوڑ سلامت ہوونے۔ جتنے ٹرائے ہو، صدقہ رسول دی دھی دا تساں وسدے رہو۔ اے آستانہ تا قائم قائم آباد و شاد ہووے۔ سلطان بابے دے اللہ درجات بلند فرماوے۔ بھائی فضل شاہ دا سایہ ہمیشہ ساݙے سراں تے قائم دائم ہووے۔ عرفان عباس، جتنے شاگردان ہن بابے دے، بھتیجے، بھانجے، مالک زندگیاں دراز فرماوے۔ عرفان عباس کوں، فیصل عباس کوں مالک عرشاں دے رنگ لا۔ باقی جتنے شاگرد ہن بابے دے، مالک عرشاں دے رنگ لا۔ صلوات اچی پڑھو بھائی۔ آؤ بھائی۔ 9 جون مصطفیٰ کول مجلس ہوسی، انشاءاللہ کافی ذاکر ہوسن، اساں وی ہوسوں۔ بالا اٹھی کھڑ۔ انتہائی مستحق ہے، حقدار ہے، جتنا کجھ پڑھو ایندی امداد کر چھوڑو۔ ونڄ۔ صلوات نال نال پڑھدے رہسو بھائی۔ اے میم تے عین نے عرب دے اندر دین کوں چا رنگ لایا ہے۔ میم تے عین نے عرب دے اندر دین کوں چا رنگ لایا ہے۔ میم تے عین نے عرب دے اندر دین کوں چا رنگ لایا ہے۔ میم تے عین نے عرب دے اندر دین کوں چا رنگ لایا ہے۔ میں تھوڑا پڑھنا سݨا سہی بابا۔ چونکہ ماہ صیام ہے، نہ تاں کافی دیر تک مجلس ونڄے ہا، سلطان دی برسی آئی۔ اللہ پاک انہاں دے درجات بلند فرماوے۔ یقیناً بلند ہن، مزید بلند کر۔ عرب دے اندر دین کوں چا رنگ لایا۔ میم تے عین نے عرب لایا ہے۔ میم تے عین نے ہے، ساکن عرش برین دے آہن فرش کوں آݨ وسایا۔ وسایا ہے۔ ہاں، نعرہ سݨا نجف دے والی دا بابا۔ علی، علی، لمبا نہ تھیویں۔ چمن، چمن، گلی، گلی۔ علی، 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 علی۔ نگر، نگر، گلی، گلی۔ علی، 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 علی۔ نگر، نگر، گلی، گلی۔ علی، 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 علی۔ حیدری، حیدری۔ سݙیائی؟ سیدہ دے سݙیندیاں نہیں، آپے آندی ہے۔ میں بسم اللہ کر۔ اے لعنتی آہدے، توں ٹریندا ہے یا میں ٹراں؟ سیدہ دے حیا کر، تیں کوہݨا ہے، میں کسݨا ہے، میری دھی کوں میݙا سجدہ ݙیکھݨ ݙے۔ وت فرمیندن، دھی جی بابا ٹر ونڄ، ظالم ہے، تیکوں جھݨکاں ݙیسی۔ بابا جی، بی بی اٹھی کھڑی ہے، پیو دے ڳل ٻاہیں پئیاں نس، رت بھری ݙاڑھی چمی ہس۔ بی بی آہدی ہے،